دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی 10 اگست انت و مرچی سالروچ انت بلوچی زبان ءِ یک انچیں مزن نامیں شاعرے ءِ کہ آ وہد ءِ دنز و مجاں اندیم انت۔ 31 سال گوستگ آئی ءِ بیرانی ءَ، بلے آ وہد ءَ پراموش کتگ۔ جی ہو، پیر بخش پیرل۔ پیر بخش پیرل تمپ ءِ یک میتگے کہ یک کنشکلات گوشنت، کنشکلات ءَ ودی بوتگیں اے شاعر ءَ وتی شاعری ءِ بندات چہ بلوچی ءِ تاک و ماہتاکاں کتگ ات۔ ہما زمانگ ءَ کہ پیر بخش پیرل ماں ابوظبی ءَ بزاں عربستان ءَ کار و روزگار ءِ ہاترا ہمودا جاہ منند ات۔ واجہ غلام فاروق ءَ یک تاکبندے رد و بند داتگ ات کہ آئی ءِ نام ات نوکیں تام۔ ہما تاکبند ءِ تہا واجہ پیر بخش پیرل ءِ بابت ءَ واجہ غلام فاروق ءَ نبشتہ کتگ ات و آئی ءَ لہتے شعر ہم داتگ ات۔ آ نبشتہ کنت کہ بندات ءَ پیرل ءَ پیر بخش زاہد ءِ نام ءَ شاعری کتگ و آئی ءِ بازیں شعرانی تہا آئی ءَ وتی پنام زاہد کارمرز کتگ۔ غلام فاروق نبشتہ کنت کہ پیرل غزل گوشیں شاعرے۔ آئی ءِ ہیال ءَ ظلم و زورانسری و لگتمالی و کم تاگتی ادارکی چیز انت و راستی، وتواجہی و برابری دائمی چیز انت۔ پیر بخش پیرل کہ آئی ءَ ہما زمانگ ءَ شاعری کتگ ات، تاں وتی گڈی وہد ءَ آ شاعری کنان ات و آئی ءِ یک کتابے سرسند ءِ نام ءَ ہم چاپ و شنگ بوتگ ات۔ آ چہ عربستان ءَ 993 ءَ پہ علاج ءِ ہاترا کراچی ءَ اتکگ ات۔ آ کراچی ءِ یک ہوٹلے ءَ داریت و ہمودا 10 اگست 993 ءَ بیران بیت و بلوچی شعری لبزانک چہ یک جوانیں شاعرے ءَ زبہر بوت۔ بلوچی ءِ جوانیں شاعر چہ ما 31 سال پیسر جتا بوت و وتی ابدی دنیا ءَ شت۔ مرچی پیر بخش پیرل ءِ سالروچ انت، بزاں 31می سالروچ انت۔ چو گوستگیں سالانی وڑا پیرل ءِ اے سالروچ ہوں بے تواری ءَ گوزان انت۔ بلے بیایت ما و شما گوں پیر بخش پیرل ءِ شعراں ہم دیوان بیں و آئی ءَ یات کنیں۔ آئی ءِ لہتے شعر انت کہ تاکبند نوکیں تام ءَ چاپ و شنگ بوتگ انت۔ و یک شعرے کہ آئی ءِ کتاب سرسند ءَ چاپ بوتگ، آئی ءَ من شمئے دیما واناں۔ و اے پدا شعر کہ است ماہتاک لبزانک ءَ ہم چاپ و شنگ بوتگ، دانکہ آزمان نہ ترکیت۔ تراشتگ انت ما وتی نازانتی ءِ سربنڈیں قلم، ما نویسیں تئی پیشانی ءَ حق و اقبال۔ سستگ انت ما وتی دستانی وروکیں سانکل، نوں ندار انت تئی زوراکی ءِ مہریں دیوال۔ پلیں آزاتی ءِ ابا کتگ انچو بے راہ، چو کہ یک ہشکی گنوکے وتی پرواہ ءَ مکن۔ چو مریدے پہ گلیں ہانی ءِ اشکندیں گماں، سہریں گوندوچاں وتی سینگ ءَ داگ داگ بکن۔ ہمے سال ءَ کہ پیر بخش پیرل بزاں 993 ءَ بیران بیت، ما اسکول ءَ وانگ ءَ بیں و یک ماہتاکے کہ انگت ءَ چاپ و شنگ بیت، بلوچی دنیا چہ ملتان ءَ اردو زبان ءَ چاپ و شنگ بیت، آئی ءِ شونکار چاکر خان بلوچ ات کہ مرچاں آئی ءِ چک اے تاکبند ءَ چاپ و شنگ کنگ ءَ انت، شہباز۔ ما ہما وہد ءَ کہ استیں یک نبشتانکے ما اردو ءَ پیر بخش پیرل ءِ باروا نبشتہ کتگ ات کہ دسمبر 993 ءَ ماہتاک بلوچی دنیا ملتان ءَ چاپ و شنگ بوتگ ات کہ آئی ءِ سرحال ات جوان مرگ شاعر و ادیب پیر بخش پیرل۔ و پدا یک ٹائٹلے چاکر خان بلوچ ءَ وت ہم داتگ ات، شما گندگ ءَ ات اسکرین دیما کہ نہایت ہی محبت آمیز نوجوان شاعر و ادیب پیرل کے مرنے پر ہم سوگوار ہیں۔ من نبشتہ کتگ ات کہ 10 اگست کو بلوچی زبان کے مشہور شاعر پیر بخش پیرل لیاری کراچی میں انتقال کر گئے۔ وہ عربستان یعنی ابوظبی سے علاج کے لیے آئے تھے، لیکن بدقسمتی سے وہ علاج سے پہلے اس دار فانی سے رخصت ہو گئے۔ پیرل کی موت کی خبر جب مجھے اپنے ایک قریبی دوست سے معلوم ہوئی تو مجھے بہت افسوس ہوا۔ پیرل تمپ مکران کے ایک گاؤں کنشکلات کے رہنے والے تھے۔ ملازمت کے سلسلے میں عربستان چلے گئے تھے۔ پیرل نے اپنی شاعری کی ابتدا ابوظبی میں کی۔ ان کے اشعار اخبارات اور رسائل میں چھپتے رہے اور بہت جلد پیرل کی شاعری ایک درخشاں ستارے کی مانند چمکنے لگی۔ پیرل کی شاعری کو دیکھ کر یہ بات واضح طور پر نظر آتی ہے کہ وہ اپنی شاعری میں لفظوں کے انتخاب میں بڑی احتیاط سے کام لیتے تھے اور گرامر کا بھی خاص خیال رکھتے تھے۔ ان کی شاعری میں کوئی بھی نامناسب لفظ نظر نہیں آتا۔ ان کی زبان نہایت آسان اور دلچسپ تھی۔ پیرل زیادہ تر غزل لکھتے تھے، لیکن قومی رومانی نغمے اور گیت بھی کہتے تھے۔ وہ زمانے کے دکھ اور مصیبتوں سے کبھی مایوس نہیں ہوئے، جیسا کہ انہوں نے اپنے ایک شعر میں کہا ہے، پیرل بے چاڑے چیا تو پہ دروچی زندا، وشی کیت گوزیت دور عذابانی پدا۔ اس کا ترجمہ ہے کہ پیرل، تم اس دو دن کی زندگی میں کیوں غمگین اور اداس ہو؟ خوشی کے دن آئیں گے اور پھر یہ عذاب کے دن گزر جائیں گے۔ پیرل بلوچ کے فکر و خیال اور شعری تکنیک روز بروز ترقی کر رہی تھی۔ ان کے ہاتھ بلوچی لکھنے اور اپنی قوم کی خدمت کرنے میں کبھی شل نہیں ہوئے تھے۔ شاعری کے آسمان پر پیرل بلوچ جیسے چمکتے ستارے پر بلوچ قوم کو بہت سی امیدیں تھیں۔ اگرچہ آج پیرل ہم میں موجود نہیں ہیں، لیکن ان کے لکھے ہوئے اشعار زندہ ہیں اور زندہ رہیں گے۔ بلے بژن ءِ گپ اش انت کہ اینچو سال گوزگ ءَ پد ہم پیرل ءِ شاعری ءِ سرا نہ نبشتہ کنگ بیت و نہ کہ آئی ءِ سال روچ دارگ بیت۔ بیایت گوں پیرل ءِ شعراں ہم دیوان بیں۔ پدا یک دستونکے پیرل ءِ کہ بیا وتی ہورک و ہالیگیں کچکولا بپروش۔ سرتگیں وانو بانجیگا میریگا شموش۔ بیا وتی ہورک و ہالیگیں کچکولا بپروش، سرتگیں وانو بانجیگا میریگا شموش۔ سندھ گلامی ءِ بستگیں توکا چہ گورا، وت سر و آزاتیں گد و پوشاکاں بپوش۔ کشتگ و بے رژنش کتگ تئی روکیں چراگ، کشتگ و بے رژنش کتگ تئی روکیں چراگ، پہ ہما زوراکاں وتی دنتاناں گدروش۔ چست بنت برزا پہ تئی ننگ و غیرتا، زور چشیں دستاں چہ بن و بندوکاں بپروش۔ رہبر و داناہیں سرے سوجاناں بزور، حاکم و میر و قاضی و ملاہاں شموش۔ منزلے مرچی اتکگ ات پما دریگتیں، پیسرا زاہد ما کتیں زرد ءِ مشت موش۔ زاہد ہما زمانگ ءَ پیرل ءِ پنام ات کہ آئی ءَ وتی شعرانی تہا کارمرز کتگ ات۔ ساچان یک تاکبندے کہ مارچ 979 ءَ چاپ و شنگ بیت، آئی ءِ تہا پیرل ءِ یک ہم دستونکے چاپ و شنگ بوتگ ات کہ او اے دل باتن گلام انت واہگے، بے ملامی ءَ ملام انت واہگے، رژن مانشان انت تلاہیں مہر گورا، من دلا جزماں کہ بام انت واہگے۔ بد وفائی کہ ببیت مہر ءِ بدل، نامرادیں دل کجا انت واہگے۔ نوں کجام دیما دیاں باریں وتی، جون ہمک ہلکا تلام انت واہگے۔ گونڈلیں تیراں دلوں گیچن کتگ، چو دردی گواریت رگام انت واہگے۔ دیر دارے چون وتا پیرل بگوش، دل کہ شومیں تئی سلام انت واہگے۔ دگہ یک نامداریں دستونکے کہ بلوچی زبان ءِ نامداریں گشندہ نصیر احمد بلوچ ءَ گوشتگ ات، بیا رویں دوست چدا مہر ءِ نقابانی پدا، قدہاں نوش کنیں عشق ءِ شرابانی پدا۔ دل پرشیت چون و سدیت واہگ ءِ گڈی ہوتاگ، مہرے گنداں من تہی گران گوریں تابانی پدا۔ مرچی نیمون مکن دوست ترا سوگند انت، بیا کہ شپ اتکہ وتی پیشی حسابانی پدا۔ باگ ءِ بنپان مناں بل کہ شواز کناں، دل منی گار انت ہمے سہریں گلابانی پدا۔ او خدا چون کنے تو من بہشتا باریں، عمرو گوازینت وتی من پہ ثوابانی پدا۔ پیرل بے چاڑ ءَ چیا تو پہ دروچی زندا، وشی کیت گوزن دور عذابانی پدا۔ چوشیں بازیں آئی ءِ شعر انت کہ چاپ و شنگ بوتگ انت۔ ساچان تاکبند مارچ 977 ءَ آئی ءِ یک دگہ دستونکے کہ ڈیل و بالاد ءِ ستا بیت نہ بیت، گندگا چو و ہدا بیت نہ بیت۔ من پہ دوستی ءَ وتا ندر کناں، دوستاں پماں وپا بیت نہ بیت۔ ہر رگ ءِ ہون و دل ءِ کپ و نپس، ساہتکے بے تو بیا بیت نہ بیت۔ تو دپ ءِ پرا ہزار تژن بجن، مارا بے نام و دپا بیت نہ بیت۔ لذتے چونیں جوانی ءِ مپرس، ہر کسا چشت رضا بیت نہ بیت۔ واہگ انت، مہر انت، نزاناں کہ چی انت، یکیا پیرل جتا بیت نہ بیت۔ او ہمے رنگا آئی ءِ دگہ یک دستونکے کہ برہنگیں جاناں کہ چارت بیلاں، زاناں بے مات و گوارت بیلاں۔ گار و بیگواہ جہان انگت، کدہ و کیفاں ملارت بیلاں۔ دیما رکشوکیں چراگے روک انت، اینگر و ہانگر مچارت بیلاں۔ ہون شنزوکیں دل ءِ باہنداں، دست ءَ وت سست مدارت بیلاں۔ بیایت وش اتک کنیں آشوبا، دم پہ ساعت موتک میارت بیلاں۔ پیرل یک جوانیں شاعرے ات، دستونکے ہم و لچہ ءِ بزاں نظمے ہم۔ آئی ءِ یک دگہ شعرے کہ لبزانک بلد ردا مئی 978 ءَ چاپ و شنگ بوتگ و اے شعر ءِ سرا یک زمانگے ہم گپ و باوست بوتگ کہ امل ءِ گران گوریں داباں بگندیت، منی ڈولا ہدا ہم دست بندیت۔ گلو، لالو، ٹٹو، جالار دوچیت، یا مئے شومیں دل ءِ اوتاگ ءَ سندیت۔ مباتاں ہبڑے بابی مباتاں، نہ چاروک ہم منا چاریت و کندیت۔ کئی ہنی و روگن بہر و بانگ انت کہ مرچی دل پہ مرگا سر بندیت۔ نہ بنت منڈ سرگوپے زبریں چیا دست، گلے آبریشمیں بکان رندیت۔ کجا تو و کجا آ ماہ درور، گوشیت عالم کہ پیرل واب گندیت۔ پیرل وتی دور ءُ زمانگ ءِ شاعری ءَ گوں ہمروان بوتگ۔ بزاں آئی ءَ ہما زمانگ ءِ ہما وہد ءِ حساب ءَ شعر گوشتگ و وتا گوں نوکیں زمانگ ءَ ہمراہ و ہمگرنچ کتگ۔ دگہ یک آئی ءِ لچہ ءِ نظمے کہ نوکیں تام ءِ تہا چاپ و شنگ بوتگ کہ بیائے دنیا ءِ نوکتریں سازیں۔ مرگ ہنچوش مروچاں ارزان انت، زند چہ وت گشے پشومان انت۔ زند ءِ منزل کہ ما منندی بہ بیت، پہ گریبا بزاں چتو گران انت۔ کار وت رد کتنت ملاہا، واز کنت رب تئی وتی شان انت۔ ساہ و مہگنج کاپرا مرسینت، دیستوں گوں وش نیتکاں دیوان انت۔ ساری انت ہم گشے سرے جوکا، ای گنوکی منا ہوں تاوان انت۔ بیاہ دنیا ءِ نوکتریں سازیں، اے جہانا کئے انت کہ شادان انت۔ شات و آبات بات گلیں بولان، اے منی بے وسیں دل ءِ تران انت۔ History maker Balochi.